بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على المبعوث رحمة للعالمين. أصدقائي، نجدد الترحيب بكم في درس جديد. اليوم غادي نخدموا واحد التمرين جديد في مادة l'impôt sur les sociétés. نبداو على بركة الله. La société Sapèche est une société anonyme spécialisée dans la fabrication et la commercialisation des produits de pêche. دونك كيف العاده عندنا لي برودوي وعندنا لي شارج. لا كيستيون الاولى كيقولوا لنا نحسبوا لو ريزولتا فيسكال. دونك كنديروا واحد الطابلو ديال لي ريانتيغراسيون و لي ديدكسيون ونبداو بلوبيراسيون الاولى. عندنا لوبيراسيون الاولى ان بينيفيس كونطابل. دونك بما انها بينيفيس دونك غتمشي لهاد المونطون غيمشي في لو ريانتيغراسيون. فوالا 480,000. دابا نديروا لي زاناليز بور لي برودوي. عندنا ان شيف دافير اور تاكس. دونك سي ان برودوي امبوزابل بور لونتربريز عادي. ما كنديروا والو rien à signaler, produit imposable en hors taxe. Un revenu de location des immeubles nus, redevance des brevets concédés au Maroc. Donc les deux opérations, ce sont des produits accessoires. Donc ce sont des produits imposables pour l'entreprise. Voilà, revenu de location, redevance des brevets, ce sont des produits accessoires imposables. Je vais les dividendes. سمح لي ديفيدون ريسو ديال 25,000 بالمونطون 25,000 درهم. دونك كما كنعرفوا لي ديفيدون اكزونوري de 100% car il est déjà frappé par la TVA de 15%. Donc le montant à déduire. Les produits, ce ne sont pas des produits pour l'entreprise. Le produit de cession des immobilisations, c'est un produit non courant imposable. Voilà, produit de cession des immobilisations, produit non courant imposable. RAF classe 7. نمشيو دابا les analyses des charges. L'opération الاولى عندنا frais de réception engagés par le directeur général de la société pour l'inauguration de son habitation principale. بالمونطون TTC حنايا كنعرفوا بال les frais de réception, de mission, d'hôtel. Donc هاد les frais الا كانوا بالمونطون TTC, c'est une charge pour l'entreprise. Voilà, عندنا les frais de réception بالمونطون TTC. Donc c'est une charge pour l'entreprise. ولكن في هذه الحالة هاد les frais de réception pour l'habitation principale. Donc ما عندهمش العلاقة مع l'entreprise. Alors شنو كنديروا في هذه الحالة؟ Les frais de réception engagés par le directeur général, ce sont des frais non liés à l'exploitation de l'entreprise. ما عندهمش العلاقة مع l'entreprise. Donc à réintégrer le montant total. كنقلعوه من les charges حيت في هذه الحالة les frais de réception ما عندهمش liaison مع l'entreprise. À réintégrer le montant total. نمشيو l'opération الثانية. Les cadeaux publicitaire au client ديال 125 unité à 90 درهم hors taxe. هاد 90 درهم سي لا فالور يونيتير. حنا شنو كنعرفوا على لي كادو بوبليسيتير؟ باش تكون لي كادو بوبليسيتير اون شارج بور لونتربريز خص لا فالور يونيتير بالمونطون تي تي سي يكون قل من 100 درهم. دونك شنو غادي نديرو؟ غادي نضربوا هاد 90 درهم في 1.2 وغادي نشوفوا واش فايت 100 درهم ولا ما فايتش. Voilà. La valeur unitaire est égale à 90 درهم في 1.2. Donc تعطينا 108 درهم TTC. Donc كبر من 100 درهم. Alors c'est une charge non déductible. Donc une charge non déductible à réintégrer le montant total. Voilà. Les cadeaux publicitaires, on a le montant 11,250 à réintégrer le montant. فوالا. ولكن في هذه لوبيراسيون عندنا هاد 90 درهم، عندنا هاد المونطون راه اوغ تاكس. وحنايا كنعرفوا بال تيفيا ديال لي كادو نون ريكوبيرابل. دونك لا تيفيا في هاد الحاله ديال لي كادو سي اون شارج بور لونتربريز. دونك خصنا نزيدو ديك لا تيفيا. فوالا شنو كنديرو افيك لا ديدكسيون دو تيفيا. كنديرو هذاك المونطون توتال 11,250 راه اوغ تاكس، كنضربوه في التيفيا 20% est égal à 2,250 à déduire la TVA. Voilà كنزيدو. نمشيو عند les jetons de présence. Les jetons de présence او les jetons spéciaux كيف قلت لكم في التمرين اللي درنا قبل. Ce sont des rémunérations accordées aux administrations en contrepartie d'un objectif réalisé. هاد les jetons de présence راهم في كلاس 6 61 exact. Donc c'est une charge pour l'entreprise. Voilà. Le commentaire شنو كنديرو؟ charge liée à l'exploitation de l'entreprise. نمشيو عند les dons octroyés à une association d'utilité publique. دونك شنو كنعرفوا على لي دون؟ لي دون عندنا جوج، لي دون
reconnus d'utilité publique et les dons pour les œuvres sociales. حنا عندنا في التمرين les dons octroyés à une association d'utilité publique, donc reconnus d'utilité publique. Donc le commentaire, c'est une charge déductible sans limitation. يعني هذوك لي دون اللي كيتعطاو les établissements reconnus d'utilité publique كيف ما كان المونطون c'est une charge pour l'entreprise. Rien à signaler, ما كنديرو والو. نمشيو عند les redevances de crédit bail relatives à une voiture de tourisme. Le contrat s'étend sur une durée de 5 ans. Donc la durée, alors c'est très important pour le crédit bail. Voilà, on a 5 ans. Donc, on a le redevance ديال voiture de tourisme. حنا كنعرفوا بالله voiture de tourisme البلافون ديالو هو 300,000 درهم تي تي سي ولوطو هو 20%. دونك ا ريانتيغري لا ديفيرونس كنشدوها 88,000 ناقص لو بلافون اللي هو 300,000 و 20%. فوالا. Redevance d'un crédit bail d'une voiture de tourisme à réintégrer la différence quand je donne le montant de la redevance 88,000 ناقص le plafond اللي هو 300,000 fois 20% est égal à 28,000 à réintégrer le montant. علاش قلت لكم هنايا هاد la durée c'est très important حيت le crédit bail عنده واحد limitation. Le crédit bail pour les voitures de tourisme عندهم واحد limitation. Donc شنو كتقول la limitation de ces déductions ne s'applique pas si la durée de location est inférieure à 3 mois. Donc lequel عندنا par exemple le contrat s'étend sur une durée de par exemple 2 mois. إلا كان عندنا 2 mois شنو كنديرو à réintégrer le montant total. Voilà, donc هاد لي ريدوفونس ما كيوليوش اون شارج بور لونتربريز، ولكن في هاد الحاله عندنا 5 ans دونك كنطبقوا داك البلافون. فوالا. نمشيو عند لي تاكس urbains de la villa d'un administrateur. دونك لي تاكس urbains حنا كنعرفوا بالله لي امبو اي تاكس راهم في كلاس 6. دونك سي اون شارج بور لونتربريز، ولكن في هاد التمرين في هاد الحاله عندنا التاكس اوربان ديال الفيلا دان ادمينستراتور، يعني واحد الضريبه ديال الفيلا ديال l'administrateur. Donc في هاد الحاله non lié à l'exploitation. Voilà شنو كنديرو impôt non lié à l'activité de la société, alors c'est une charge non déductible à réintégrer le montant total ديال les impôts. Voilà 4500 à réintégrer. عندنا provision pour augmentation des prix de matières premières. Donc شنو قلنا في التمرين اللي فايت les provisions pour hausse يعني pour augmentation هذوك les provisions اللي عندهم l'augmentation des prêts, ce sont des charges non déductibles à réintégrer le montant. Voilà, 16,000 à réintégrer. On a les provisions pour dépréciation de la créance client Omar. Donc, les provisions pour dépréciation des clients, il est qu'un individualisé. C'est-à-dire, il est عطاونا السمية ديال الكليون، il عطاونا السمية ديال الكليون. Donc, c'est une charge déductible, c'est une charge pour l'entreprise. أما إلا ما عطاوناش par exemple قالوا لينا provision pour dépréciation de la créance du client ووقفوا هكاك، donc في هذه الحالة c'est une provision non individualisée. شنو كنديروا c'est une charge non déductible à réintégrer le montant. Donc في هذه الحالة عندنا individualisé حيت عطاونا السمية ديال الكليون individualisé. Voilà. Provision individualisée est déductible en hors taxe. Voilà, est déductible en hors taxe. حنايا شنو كنديروا هنايا عندنا المونطون تي تي سي. حنايا كنعرفوا الى هاد البروفيزيون باش يكون une charge pour l'entreprise خصو يكون hors taxe. دونك حنايا عندنا المونطون تي تي سي خصنا نحيدو ديك لا تي في. دونك شنو كنديروا الوغ ا ريانتيغري لا تي في كنشدو هاد المونطون 5400 راه تي تي سي كنقسموه على 1.2 باش تولي اوغ تاكس وكنضربوه في 20% باش نحسبوا لا تي في. فوالا 5400 مقسوم على 1.2 فوا 20% كتعطينا 900. دونك ا ريانتيغري لا تي في كنقلعوا لا تي في. فوالا. بروفيزيون بور ريسك ديفير. حنايا كنعرفوا بالنسبه لي بروفيزيون الا كانوا بريسيزي دونك في هذه الحاله سي اون شارج ديدكتيبل غيان اسينيالي ما كنديروا والو. الا كان البروفيزيون نون بريسيزي يعني ما محددش دونك ا ريانتيغري لو مونطون.
دونك في هذه الحالة عندنا بروفيزيون بور ريسك ديفير، يعني درنا واحد بروفيزيون على أضرار متنوعة، يعني ما حدوش الضرر بالضبط. دونك هنايا البروفيزيون نون بريسيزي، يعني ما بريسيزيناش يعني بالضبط شنو هذاك البروفيزيون ديالاش. دونك في هذه الحالة شنو كنديرو؟ ريانتيغري لو مونطون. Voilà, provision pour risque divers, charge non déductible, حيت هذاك البروفيزيون non précisé, à réintégrer le montant. عندنا واحد بروفيزيون اخر، بروفيزيون بور ديبريسياسيون دي ستوك. دونك ديبريسياسيون دي ستوك يعني هاد البروفيزيون ديال ديبريسياسيون حدوا لينا يعني بريسيزي ديالاش ديبريسياسيون ديال لي ستوك. دونك هاد لو مونطون سي اون شارج بور لونتربريز ما كنديرو والو، rien à signaler. Voilà, provision pour dépréciation des stocks, c'est une charge déductible ما كنديرو والو. دونك كنجمعوا دابا لي ريانتيغراسيون، التوتال ديال لي ريانتيغراسيون او التوتال ديال لي ديدكسيون، كنديروا لي ريانتيغراسيون موان لي ديدكسيون كتعطينا لو ريزولتا فيسكال. ابري كنقصوا الا كانوا عندنا لي ديفيسي فيسكال. دونك في ليكزيرسيس ديالنا عندنا 5 سنين، دونك 2014 2013 2012 2011 و 2010 سو سون لي ديفيسيتير. دونك اول حاجه كنقصوهم لي ديفيسي اور امورتيسمون، يعني لي ديفيسي اللي ما فيهمش لامورتيسمون. دونك شنو كنديروا؟ لي ديفيسي اور امورتيسمون كنحطوا لي زاني اللي عندنا 2010 حتى 2014. فوالا 2010 11 12 13 14. دونك بالنسبه لي ديفيسي او امورتيسمون كنقصوا جوست لي 4 اون، يعني 4 سنين ديال لي زاني بريسيدون. فوالا دونك شنو غادي نقصوا؟ غادي نقصوا جوست 2014 2013 2012 2011 بالنسبه لي ديفيسي اور امورتيسمون. فوالا كنحطوا لي زاني ديالنا وكنديروا 42300 ناقص 18900 كتعطينا واحد المونطون ديال 23400. فوالا ها لاني الاولى. ابخي كنمشيو لاني اللي قبل منها 58700 ناقص 23200 كتعطينا 35500. فوالا ها لاني الثانيه. لا ميم شوز لاني اللي قبل منها 72600 ناقص 43400 كتعطينا 29200. ها لاني الثالثه. كنمشيو عند لاني اللي قبل منها 97000 ناقص 58500 كتعطينا 38500. فوالا ها لاني الرابعه. وبالنسبه لاني اللي قبل منهم ما كنديرهم، جوست كنقصوا جوست لي 4 اللي قبل ليكزيرسيس اللي كنحسبوه. فوالا 2015 كنقصوا جوست 2014 13 و12 و11. فوالا دونك كنديروا هذاك الريزولتا فيسكال ناقص التوتال ديال هذا الشيء كيعطينا 399800. ابري عاد كنقصوا لي ريزولتا فيسكال ابري لامبوتاسيون دي ديدكسيون. فوالا بالنسبه لهاد لي زامبوتاسيون كنقصوا لي زاني كاملين اللي عندنا. دونك شنو كنديروا؟ فوالا دونك هذاك المونطون اللي لقيناه كنحطوا لي زاني ديالنا هنايا 2010 11 12 13 14 وكنحطوا لي زامورتيسمون اللي عندنا 28600 58 و500 43 و400. المهم هاد لي مونطون كاملين كنحطوهم هنايا وكنديروا هذاك الريزولتا اللي لقيناه ناقص هاد لي زامورتيسمون. وكيعطينا لو ريزولتا فيسكال ديال 226200. فوالا إذا أصدقائي نكون قد وصلنا إلى نهاية التمرين. أتمنى أن ينال إعجابكم. إذا أعجبكم الفيديو شاركوه مع أصدقائكم ولا تنسوا الاشتراك في القناة دعما منكم للمزيد إن شاء الله، وشكرا.